میکوں ٻہوں ارمان ہے، اے جو واقعہ تھئے، اے کہیں قوم دا واقعہ نی، اے اسیݙے تحصیل، اسیݙے وسیب وچ جیویں حالات تھی ڳئے، جیویں انہاں دے ساتھی، انہاں دے بھرا، ہک گھر کوں اتنا وݙا نقصان تھئے۔ سارے کنے پہلے تاں میں دعا کریساں اللہ تعالیٰ انہاں کوں صبر ݙیوے، ایں ݙکھ کوں برداشت کرݨ دی۔ ٻہوں وݙا ہک سانحہ تھئے۔ اوندے علاوہ میکوں جو تربیت ہے، میݙے وݙے جو تربیت ݙتی ہے، او ہمیشہ ایہو انہاں آکھے کہ غریب دی، مظلوم دی چادر تے چار دیواری دی حفاظت کرݨی۔ اڄ میݙی تحصیل وچ، کچے وچ خوف دی فضا ہے۔ اے میں سمجھداں، اے اساں سارے دی ذمہ واری ہے۔ بھونگ ہک وݙا گھر ہے، رحیم آباد وݙا گھر ہے، جماعت والی وی ہک کسے دا خدمت والا گھر ہے۔ اساں سارے کوں رل مل کے اے جو فضا ہے، اساں ہیں خوف دی فضا کوں ختم کرݨے، اساکوں لائحہ عمل بݨاوݨا چاہیے۔ پولیس تبدیل تھئی ہے، نویں پولیس آئی ہے، ڈی پی او آئے، اساکوں امید ہے انشاءاللہ او چنڳا کم کریسے۔ لیکن اے جو خوف دی فضا پھیلی ودی ہے، ہیندا اساکوں آپ ٻہہ تے فیصلہ کرݨا پوسے۔ انشاءاللہ، احمد سئیں کل ہک میٹنگ کال کیتی ہے وسیب دے حوالے نال، کچے دے جو ہن لوگ، انہاں دے حوالے نال اساں ہک لائحہ عمل بݨیسوں۔ جمال دین والی وچ اساں اپݨی ہک فورس بݨا ݙتی ہے۔ انشاءاللہ او فورس کوشش کریسوں سارے رل تے، رئیس صاحبان وی ٻیٹھے، سب مل تے ہک طرح دی اساں فورس بݨاوݨی چاہیدی ہے۔ پولیس تاں اپݨا کم انشاءاللہ کریسے، لیکن اساکوں ہک خوف دی فضا ختم کرݨی چاہیدی ہے۔ اپݨی عوام کوں اساں حوصلہ ݙیوݨے، انہیں کوں تکڑا کرݨے۔ ایں خوف جو اے پھیلیا ودے، اے جو اسیݙے اتے، اسیݙے کہیں عزتاں محفوظ کوئی نی، کہیں غریب دے کئی موٹر سائیکل چوری تھیندے پئن، اغوا کاریاں تھیندی پئن، انشاءاللہ اینکوں اساں ختم کرݨے۔ تے میں سمجھداں میݙی ذمہ واری ہے تے میں تساں سارے نال اے وعدہ کرینداں کہ جو کجھ میں کر سڳساں انشاءاللہ کریساں۔ ٻہوں ٻہوں مہربانی۔